القصہ نی واجہ، اللہ شمارا خیرے بداں۔ القصہ وش قصہ۔ ہمے وڑا تعریف کتا کماشاں وہدا، ما ہمے وڑا لوٹیں قصہ تعریف بکنیں کہ یادگار مئے بلوچی قصہ و داستان انچو بمانانا، گار گمگار مباں۔ آئندہ نسل واسطہ بایدیں بمانانا کہ برات جم کنگیں۔ نی ہمیشہ واسطہ انشاءاللہ چیزے کہ مارا یادیں، ما تعریف بکنیں دائیں واجہ گار مباں قصہ۔ نی واجہ ہمشیں جنک بیچارہ گنجی ہے، من کہ جنک نام ما گنجا گنجی انچیں نام تھی۔ گنجی بیچارہ اور روچا رو پساں، پساں رو، اور وتی گرانڈا زیری رو جنگل ء باغ ماغاں شہرا چارینی۔ بل نکن ایشی گرانڈ واجہاں جادوئی گرانڈے، قدرت خدا باریں۔ نیش رو اودا جنگل ء گرانڈ ء چارینی، ہمودا گریت نہ وتی ماتی یادا کہ منا کئے گوشیا۔ منا پتا گوئے من شے نگران شے تو نزانے ہمسایگ بیتا من شر سرا پجا کاروں، اے کلمانٹے شیا چو مچار۔ پتا بر من نگے من پزور من پتو مجبوروں کو۔ نی پتا چطور من گوشن چی نی چک منا گوہر ات چیا چطور گوشن شر نہ نی شینان برت۔ بلے خیر گرانڈ گو مگرے مگرے چا گرانڈ پہ ہبرا درات گوشی۔ قدرت خدا قصہ ہمے وڑا ما اشکتا۔ گرانڈ پہ ہبرا درات گوشتی بابا تو مگرے۔ تو ہرچے لوٹے من ترا دوں۔ گرانڈا گو دران۔ گوشی گرانڈا دران۔ واجہ ما ہمے وڑا اشکتا، ہمے وڑا تعریف پہ گندگے۔ ما حیوان ہبر نہ کر۔ بلے قصہ ہمے پیام ما اشکتا نا۔ شی مگرے۔ اے شی واسا ہمدمی بیت، ہمے گرانڈ پہ بے جنکا ہمدمی بیت، یعنی دوستے بیت پائی واسطہ۔ تانا من تی گرانڈ نہ، من تی دوست ہوں۔ نی ایشی کشی دوستے رسے، ہمدمی رسے۔ جنک روچ پہ روچ خوشحال تر بی کہ دوست سنگت ایشی رسے دزگواری۔ نی اوشی ہرچی تو لوٹے بگوش، تی دل چی لوٹی، تو ہرچی لوٹے من ترا دوں۔ بٹ گوشت لوٹے، آہوگ گوشت لوٹے، چی لوٹے، چی ورگ تی دل لوٹی یعنی بورے۔ ہرچی جنکا گوا اوشی لیٹیں دمبا بور بٹ بریانی پتر واجہ۔ گوشا لیٹیں واجہ سارتیں آپیں شیریں بینگیں ہرچی لوٹے۔ جنک واجہ ماہ نگوست دو ماہ جنک گپ گپ بونہ۔ نی پت شتات گوادر چی، اوہ من جنک شوقیں مرچاں۔ ماشاءاللہ ٹانٹ ٹانٹیں آنی نزان اوشی ماتویں بلکہ من جنینی شریں ورگی دائنگیں یا ولا نداتا کم باتا۔ نی جنین اوشی گندے، گندے چوک نی شر بائیگیں من ترا اوشن توے۔ گوشی، نہ، من تی چک ء خیال دار، چک ء چہ چطور شریں آ و نزان کہ دشمن ایشی ء ندان، اے دگہ نیمگے ورگ رسگیں چک ء منیگا۔ آ نزان آ دا و نہ، ہمدیں تابلی گری و شریں ورگی دان، پچان شودی۔ رو، پدا گڑپ گڑپ شی شروع بین۔ من چک چیا زانڈ نہ باں، من شیاں آہاں شیا پوگی نہ گندوں۔ او ورگان تو آپ ما کنوں شی گندوں۔ وت چکاں شریں بگیلا گوشت، شریں ورگ وارینو۔ او، بزیں واجہ مرگ گوشت، شی نارشتن تو کہ انچلو نارشتی داں، آپے کا چو آپا چو پر کندن تی کہ ورگی دلا مکہ پی لاگر بی بی۔ نہ؟ من چک بلی زنڈ باں، من چک بلی زیت مزن باں، من چک بلی اسپیت باں، شر باں۔ او۔ نی، جتی ہم نہ کنی، مزنیں جنک واجہ 10 سال جنکیں۔ جنک گوشی، کمکے گپ کن، جن و لٹ سر، پانہ سر ہمدا بترکی۔ تو منا جنے؟ گوشی، او من ترا آرتا ای لوگا۔ او، ما گوت پت مگوشتن ترا اصلاً تحویلی نہ گپتگا۔ گوشی، منی ہمسایگے، من شیا پجا کاروں۔ تئی ماتا گوں انچو جنگ بیتا۔ گوشی، شری زانوں، منی پتائی قصہ کتگا، من گوں تو نگوشتگا۔ منی پتا شری سرا پجا کاری۔ بلے من ترا نگوشتگا، من دل پروشی، بلے من بزان تو چین جاتی گے کانٹی یے، ما اصلاً پت نگوشتگ پتی گرگ واسطہ۔ او ترانی گپتا تا لوگارتا چونڈے آپ نگنے، منا جنے پت ترا چیرن تو منا پت بے گوشن ردے لٹ شریں ترا گری۔ او پتا ما گوشوں من واسطہ جدا لوگے بندے، تی لوگا اصلا من نہ ہوں۔ نی واجہ ہو چارتی نانی زبان کشی، نی جنک مزنے نانی، نی منا اصلا نہ ترسی، موت گرانڈ بغل کن واپس ترا چکاریں گوما۔ او ای و دارگ نبی، نارشتا منی آپ مان کنه دے، منا پگی نگن پچه دے۔ پت بے منی گوشم، پت زاران چیاں برے، کجا برے؟ او۔ نی تو ارتی او بس زبان کش نبی ایشی ما، بل پدا اذیت کن۔ او۔ تو قرآن برے چارنگا پچان شوتن، من زانتی نوکرم پتو پچ بشن، برو پچان شد۔ خیر، نی واجہ جنک ٹانٹ بن، نی وت جنکا گوں انچو زاب زاب رنایا نا۔ انچو ارتے ٹائم نے، بالاخر نی وتی ہمیں چوکانی مزنہ چوکی۔ نی آئی وتی چوکاں 5 سال، 4 سال، 5 سال چوکاں مزنہ۔ نی وشی اما سوج داں چوکاں وتی گوہارا ہمراہ بے برے گوں جنگلا۔ بچار شما گوہار چے ہوا؟ ما ادا پوگی نگنی پچندوں، آپ شلاپیں ناروشتی داں۔ چتو من شمارا شریں ورگ داں، شما زانڈ نہ بے ہو۔ آ زانڈ تریں چہ شما، ٹائٹ تریں، ڈبل تریں، اسپیت تریں۔ درستیں روچے جنگلا تری، تری، تری کہ بیائے۔ سیاہ بتری، کہ اسپیت ٹانٹ، ٹانٹ۔ چیو؟ چاری، نا نبی اے پیمانا۔ نی واجہ جنک۔ را اودا چکاں، گوشی برے گوش بای گونڈیں جنگل آتک نہ کناں ایتی چک۔ اودا کپاں بتے دگہ چٹی منی گوٹا کپی دستے پادے چیزے پروشیتے۔ من کوہا روں۔ او کوہ لیٹ گپتاں، کپتاں، نی من چطور کنوں؟ تئی چک اودا آتک نہ کناں، اشکا پرچے منا اذیت کنے تو؟ گتا درس چکاں برگوں، چکاں برگوں، چک زن کہ لیب جای اوں برنے۔ من پہ چک لیب دار گوا نہ روں۔ نی چک گوشی، چو مئے منی ہبرا نگری، گوما زاب نہ، شما گوار، شما برے بگرے وے پریاد کنے، بگوشے ما بل شما را باگوں۔ او، شپا برے ہمائی کرا بوپسے ہو، گویا دوستی بکنے، بل شما را باگوں۔ یہ ہفتے کے 10 روچ من جل نکام ویل نہ کم ماتے۔ اذیت کن، برے وتی گوار کرے شپ بوپسے ہو، گوار کرے چے کنے۔ ویل کن نبان رب بلا کرے گوار، مجبور بی۔ گوار بیان بلا کرے ماتیں، گوار بیان۔ بارتے گوں یکے۔ یکے بارت گوں رواں مودا واجہ جنگل گندی ہو۔ گوشی بخاطر شما ما ہمیشہ کوہا رپتگوں۔ مرچی ما کوہاں شتگوں، شما سرکپ نکنے کوہ۔ مجبور ہمیں شہرا بداروں وترا۔ ہاں۔ نی ظہر ٹیم شدیگیں۔ نی خدا ایشانی چطور بکنوں؟ چه وڑی بکنوں؟ بالاخرہ گوشی بیا ندروں بیت سرا بوٹے گروں۔ چکل کو اگری کونڈ سرا واپینی تو لگی سرا بوٹ گرو چکل کے بھی آ واپسی واب کپی۔ واب کپی واجہ گرانڈ لوٹانی ورگ وارت سیر کن تو۔ نی وہ پوگی نگنا آئی دیما دو سے لوگ ابا تو ورے گوشی نہ من نہ وروں۔ زان پوگیاں چے کنگے نہ گوشی نہ وروں۔ نی بیگا ٹیما رو مال سی ہاں۔ تو دیتی گوار، گوشت من گوار ہمیں نہ کنم پوگیاں وہ۔ پوگیاں وارتیں گوشت تو زان زان نے۔ حتما دگہ چیزے گری وہ۔ گوشت دگہ ہچ من دیتے کوئی درچک سر کپتا بینگے گپتگی۔ بینگی وارتا چون کم کہ منی داتا بینگ۔ جنگل چہ گپتگی۔ گوشی بینگ وارتا؟ گوشی آو۔ گوشی گڑا بینگی، گوشی کمو بیتا، کم کہ وتی وارتا، کمو منی داتا گنگا نمودا۔ چارتی چو نہ منی مات نہ ویل کن نہ، یعنی آخرا گوشی نہ، ترا واپینی منی کلا۔ شو منی سرا بوٹ گری من واب کپوں۔ گوشی واب مکپ، مواپس۔ تری واپیں واب مکپ۔ او، بالاخرہ آگاہ بے بچا بچا تی گوار چے با۔ نی، رو ایدگہ روچ پدا رو گوں۔ شو تو میا گوں من جنگلا کوہان رو، بخاطر تو زی من نہ رپتگوں۔ او۔ نی، نا گریتے گوشی من بر گوں۔ بارت بالاخرہ آگاہ بی گندی تی روچا کہ وہ بٹ ورگا بی، بٹ بریانی بی، انچے بی ورگا بی گندی تی۔ نی، گوار مزنیں واجہ 10 سال گوار، گوار وزان چی۔ ماتا دیم داتا، ماتا چمچہ منی ہمراہیں۔ او۔ دیما ادا ادا کنتیں۔ نی واجہ گندی ہو یا لوگمہ وا۔ بٹ وتی منا یا لوگمہ وا، یا لوگمہ گری پندولا کن۔ یا لوگمہ وا، لوگمہ گری پندولا کن۔ شر انشان کارا ما کنوں تو صبر کن۔ آئی دیما ہچ نہ گوشی، بل پندولا کن۔ لوگمہ وا، لوگمہ گری پندولا کن۔ واجہ چی بیت ورگ وا، تو وارت سیر کو نہ گوشی ہو۔ دوگین کمو وارنی لسی ہو۔ لسی وارنی ہما دمانا واب کپی۔ واب کپی سری بوٹ گری واب کپی۔ گری پندول ورگن درستاں کشی۔ پندول چپی کن۔ درستیں ورگ مرگاں برنجاں ہر چی کہ پندول بیتاں گوشت، بٹ، درو، دوگ پندولا و نواں بلے بٹ و چے بن درستاں کشی۔ نان شرے بن درستاں گری کشی، پس پوملی گری مان کن۔ او، پس پوملا پر کن پندولا۔ دلی وش ہے۔ ما۔ نیرو مات کرا کہ ایرو کہ پا گران باندگا۔ اما، اما من دادا چویں وارد در کن درو پس پوملا۔ اما من گوان، اے چی انت مات؟ تئی گوار درد ہے۔ چین وارتا؟ بس پوملی وارتا۔ گوشی نہ، ہما چین بیتگاں، شریں ورگ بیتگاں۔ بلے من نزاناں، من پندول ورگ مان کتا، من نزاناں اے پومل چہ کجا اتکاں۔ اے گڑا تئی گوارا کاراں۔ یک دو رندا رو، بالاخرہ آخرا پندول کرا یا دانگے برنج، برنج سبکاں کنگے یا دانگے لچی بی ہمودا نگندیتی نہ، ہمے دانگا پیش داری۔ برنج انگے چن زنڈ دانگے، مزن دانگے برنجے۔ ہمارا چے گوشن شوقیں برنجاں، باز پتی گوشن چے شریں برنجاں چے۔ گوشی ہاں، تئی درد چے ہوا؟ گوشی ہاں۔ ہمے یکیں برنج انگندی؟ گوشی ہاں، من گندوں یک کشتگاں ترا واپینتگی پدا۔ گوشی ہو، نزانوں۔ گوشی بس شر۔ نی مات کہ بگر پت چہ گوادر کہ جنین وترا مریض کن۔ جنین وترا مریض کن، بندی وجہ تیموشین، تیموشین نگن وا شما، ما شما بلوچاں درستاں دیتگاں۔ تیموشین نگن واجہ حبہ پچی بندی وت سرین ءَ، اے کش ءَ، آ کش ءَ، ہے لیٹی، اے ہشکیں نان ءَ نا، ہشکیں نان ژیچ۔ آ دیما لیٹی ژیچ، اے توار کنانا۔ آ زمانہ طبیب دکترے و نبیتا۔ واجہ لوٹانی یا مولا لوٹرے ٹگے واجہ۔ ٹگے مولا لوٹائینتی گوشی، اربا گوشی، بگو با ایشی نیمونے۔ مولا پیسرا زر داتا۔ بگو ایشی نیمونے، ایشی واسطہ بایدیں اسپیتیں گرانڈ گوشت۔ او، اے گرانڈ دیتا نشانی اے گرانڈے گا بدے۔ مولا کہ چاری گرانڈا او چن ٹکے جانے چن بس۔ نشان بہ گرانڈے ایشی واسطہ بکشے شر بی نیمونے ایشی۔ ہر چے لوٹی بعد ہم آئی ایشی واسطہ چے بکنے۔ نی پت چہ گوادر ءَ کئیت و جنین مریض ایں۔ ہاں، جنین ترا چونیں؟ کلمانٹ، کلمانٹ مریض ایں واجہ۔ ما مولا ما لوڑ مولا گوشتا، نیمونے مان، نزانو ما چتو بکنو۔ ما چم جتا پتی جنکے گرانڈا او، ما گوشاں بی نبی ہمشی او۔ دگہ ما ہچ نہ لوٹو۔ نیمونے، نیمون، پت وزا نیمونی چیزے لوٹاں، بعد ہما چیزے بدے، مدے، بدتر بیں۔ او، نیمونی، یعنی ہمے کار خراب ایں۔ ہر چے لوٹی بعد ہما چیزی بدے۔ نی واجہ نیمونا گپتا جنین۔ نی ملا ارت، ملا و امضا کو، ملا واجہ داتکا 500 تومن۔ ملا و انچ چیزا و دور کنن کن۔ یک دوری بدلن 100 گلانٹی گورنگے ملا۔ او۔ انچو ڈوہلی نی سرنائی جاہا واجہ۔ نی واجہ، اے نی گپتہ گرانڈ جنک گوشی، خدا یکے کہ موت گرانڈ نہ دو۔ خدا یکے موت گرانڈ نہ دو۔ بمری چو تو جنین ہو، ما بمری من جان چھٹی چاہی بلا چاہی۔ گوشی وتی ماتوئیں بدے بزگیں، گوشی نہ۔ من وتی ادا یک گرانڈیں، 10 گرانڈ، ہم رنگے منی گرانڈ رنگیں چو گوادر بیار بدے۔ من وتی گرانڈ نہ دوں۔ منت کناں، پریات کناں، تی ماتوئیں، بلے تی گوارانی مات انگا تئی نہ ترا اذیت کتا۔ بلے چک ویل کن نہ من جنکا۔ جنک گوش شر، ابا تو باز گوشے مشکل ایں، بل رو جنگل رو گڑا ما گرانڈی گوشی۔ گوشی منی کشگا تو ناراحت مبے۔ او، منی کشگا تو ناراحت مبے، اصلا ہچ فکر مکن۔ ناراحت مبے تو۔ ہر وقت منی چیے کو، بلے فقط منی گوشتا تو مور۔ تو بگو یک شرطی مت گرانڈا کلوں کشگا، شما گرانڈ کہ کشت، انگا شما گوشت ہڈ نہ کتا، نہ گراستا، گوشتا یک کرا کنے، ہڈاں یک کرا۔ ہڈ ہرچی ہستن درستاں بادے منا بدے۔ او یا انچرکویں ہڈے من شمارا ندوں، درستاں منا بدے۔ سرا چہ بدن پادا ہرچ ہڈے ہستن گوشتاں جدا کنے، ہڈاں منا بدے۔ پت قول قرار کنت، گوش بس شریں ہڈ تئیگاں، چے کنے ہڈاں تو؟ گوشی ما، آئی شمارا کار نہیں، من چیے کنوں، چیے نہ کنوں۔ بلے گرانڈی گوشی، ہڈ کہ ترا داتاں، ہپت کل بجاں ہما جنگل، ہما جاگہ تو منا چارینتا، ہما کو کرا ہپت دانہ کل بجاں۔ ہپتیں کلاں مزنیں مزنیں ہڈاں بزیر، شش کل شوکیں کلان کن، شش کل توکا کن۔ مزنیں ہڈاں۔ مزنیناں، بارگیناں، اور گردیں ہڈاں، پتنیں پہلو ہڈاں۔ زانے؟ ہپت، شش کل توکا۔ اور ہیڑتیں ریزیں ہڈاں کہ کسانیں ہڈاں، کسانیں ریزاں، اور سرے کوپڑی ہڈاں، اشاں زیر، ہما وتی من نہ سر ہڈاں ہما اولی کلا بکن، انچو مثلاً شش کل، ششیں کل تئی وتیگاں جنکا گوشی۔ تئی پتا باز زحمت پتو کشتہ، ششمی کل وتی پتا بدے۔ بلے ہپت روچا چہ رند گڑا بیائی کلاں دست بجاں۔ اول اولی کلا پچ کن، بچار ہرچی دل لوٹی آئی توکا بیت۔ انشاءاللہ ترا ہچ چیزے کمی نبی۔ او، پریشان مبے تو، گران جنکا گوشی۔ تو پریشان مبے، ہرچی لوٹے اودا ترا رسی و ترا بیت۔ ہپت روچا تک چے مکن، انشاءاللہ ہرچی تو بلوٹ تئی واسا در کئے۔ و ما تئی ہمراہ اوں۔ ہپتم روچا رند من تو پدا یک جاگہ بئیں۔ او وتی ماتو ء نیمون کتا کہ تو بٹ گوشت وارتا۔ اے نیمونی کتا ملائی گپتا مشکلے نہ۔ بلے اگہ تئی ماتو رندا تئی ویل کن نہ بو، پہ چی واسطہ؟ گڑا باز اگہ تر پریات کو، منت کو، دی ویل کن نہ، گڑا ہپتمی کلی بدے۔ ہپتمی کلا تو دست مجن۔ تو دست مجن، وتی پتا ہم مدی۔ ششمی کل تئی پتا انگا، تئی پتا پہ تو باز زحمت کشتا۔ گوشی بس شر۔ نی واجہ کئیتیں گران تو پتا گوں قول قرار کن کہ پہ شرطے من گرانڈ دوں، گرانڈ ہڈاں درستاں منا بدے، او من گرانڈ گوشتا نہ وروں۔ چونکہ گرانڈ چو منی واسطہ یک گہارے بیتا۔ من وت گہار گوشتا نہ وروں۔ بس شر، پت قول قرار کنت۔ واجہ گرانڈ کشاں ہمودا گوشی ابرے ہڈے مکن، ابرے ہڈاں منا جدا کنے دے، کسا بگوشی درستیں ہڈاں در کن دے۔ کسا واجہ ہمودا درستیں ہڈا گوشتا زیری یک کرا کناں کن، چلیناں کن تو ہڈاں درستاں گر یک کرا کن۔ سرے، سرے ہڈاں منا بدے۔ درستیں ہڈاں در کناں تو واجہ ماجگ ماجگ ہرچی بین درو در کناں زیراں تے ہڈاں کامل درستاں دین جنکا۔ جنک ہڈاں زیری توریگے گونیا کنتے و زیری تے دیم پہ جنگل۔ رو جنگل انچو گرانڈ سوج داتا، انچو گری کلانے کنان کا ہما طریقہ کلانے کن تو نی روچاں رو ہما ہڈانی سرا نندی گریتیں شپا کہ لوگا۔ انچو گرانڈے مطابقا ہپتمی روچا واجہ رو ہما اولی کلا پچ کن گندی، اوہو، کلے و نہ انبارے۔ او رکشے ماننتی۔ رکش واجہ پیسرا پیش سلام بی۔ واجہ سلام علیکم، وہدے گوران رکش سوار بی، پادشاہی گودان گورا کن شاہزادگی۔ او گود اندازہ ہمشی وتی قدے گودان گوشن پمشی واسطہ اڈ کتگیں گود۔ و سورے چمپل، سورے چمپلاں پادا کن، تاجا سرا کن، اسپ سوار بی ہما بازارا پدا رو۔ ہما وتی ماتو بازار ہمودا، وتی لوگ ہمودا رو۔ رو بازارا اسپ سر لگی ہمودا ترگا، رکش سرا۔ لگی بازار ترگا۔ نی، یہ دگہ مردم کایاں گوشی بزا بلا نسبت بجائے کہ یعنی پاخانہ بکن، یعنی چی سکن بری چی سور واجہ سکہ۔ سور سکہ واجہ درو واجہ چی گوشنتے؟ وش نامے کننتی۔ یک گرمی ایں واجہ، نیم گرمی ایں، سکہ اندر رچگیں ہو۔ 18 ایار ایں، 28 ایار ایں، اماراتی سوراں رچگیں۔ پیشاب بدلاں، نگرہ سچناں واجہ۔ مالوک در روگیں پر روپگیں واجہ چیں پا شاہزادگے اتکا سور ریچی، او نگرہ سچن ریچی۔ مالوک در روگیں پر چنگا۔ ای ماتو چوک کہ رواں، اسپشان لگت جان رکش۔ شان نیلی پہ چنگا۔ او کان یا دان جے جنت لگت انچو را دیر کپاں۔ او نیلی شان نزدیکا۔ نی بیگا ٹیم گندی لوگ نزدیک نی واجہ رکشا زیر رو ہما وتی انبارا ہما جاگہ کہ ایر کنو۔ پدا وتی ہما گریب گودان گورا کنو کاؤں۔ او نی روتیں اودا۔ اودا گوشی نا، یا بروں تی آ رکشا آپ داں، نی روں رسیم نی۔ رو رکشا واجہ کورا آپ داں، کورا آپ توکا کہ رو، کوش واجہ چہ پادا لکشی کپی ہمیں کورا۔ کوشی۔ ہمیں سورے چمپلاں یتائی کپی ہمودا۔ کپیتیں۔ نی گوشی، نا، سوچی منا و مچیں پرچے پشی واسطہ من ایر بکپوں۔ دور داں ہمودا دگہ جوڑی وتی پادا کنوں۔ اسپ سوج دم شو بلی ہمدا کپتہ، اے تئی نصیبیں۔ پادشاہ چک شچنت ترا کہ سانگ کن۔ شو گڑا بلی کپتہ۔ گڑا ہمشہ دور داں ہمودا رکش و درو چیزاں۔ نی واجہ یہ دور داں ما کورا و وت رو وتی اسپا و وتی رکشا و وتی گود مدام پادشاہی تاجا درست ایر کن انبارا و انبار دپا بندی و در کئیت و وتی کوہنگیں گوداں گورا کنت و درتگیں تاگتاں چمپلاں پادا کن، چمپلاں وتیگاں کئے لوگا۔ لوگا کئے مات کرنڈ کرنڈ شروع ایں۔ تو کجا بیتگئے؟ او درستیں روچ رو جنگل گریت گریت کئے۔ شمن گرانڈ تو کشت۔ انگا من جنداں ویل کن نئے۔ دلمانگ من جنداں بکشے۔ من ترا چے کتگ تو من گرانڈ کے کشت؟ من رو ہمود ننداں وتی گرانڈ من چارینتا۔ من چہ کاریں دائیگا؟ تو نیاتکا شاہزادگے داتکا بیتا، سور سکئی رتکا و نوکرے سیچن۔ درو بازار مردمان چتگ برتا۔ مئے چک شتنگ نزدیک اسپا لگت جتگ۔ گوشت شومی کہ منا ہستا گرانڈ، گرانڈ تو من کہ کوشارین۔ شری کتا تی چوکی لگت جتگاں۔ تو برپتیں لگتی تری ہم بجتیں۔ نہ من نزدیک، ما وتی لوگ و جدا کتا چہ تو۔ ترا چون ہے؟ پرچہ من نیلے؟ منا گون تو کاری نے۔ برو وت بزانے۔ تو اے مزی مرت پد چی واسطہ وتر کشتو۔ برو تی چکاں لگت جتا۔ شری کتا جتگا من دلی سرد کتا۔ گیشتر لگت بجان تی چکاں۔ ترا ہم بجان لگتی۔ بل لاپ بدری بمرے۔ او من گرانڈ کشتا تو ہم مراتا گوشی۔ ایشیا من روسیا کو نئے نی چوک نی مزن ہے، آ نی مزن ہے، نی انچ جوابی داں۔ او، ہاں، من ترا نیلاں پہ آرام اوشتو دل سردیں بکنے۔ آرام نیلے من، ما آرام من ترا تو نی ہچ چیئے نئے، من تی جواب دئیگا انچو آمادم بیائے، انچے لٹے تی سربانا جنو سرے بلے بترکی۔ ترسا چہ نزدیک نہ جندوں کشی گوشی، اے وا۔ کسانی ہما من، تو من اذیت کتا، نی من ترا انچو بیر گروں گوشی، بیائے، انچے لٹے سربانا بجنو کہ بترکے ہمدا۔ نی پت کہ پت دیما ہچ نہ گوشی، گوشی۔ آ گوشی، گوشتی مات، ماتو، گوشی ماتو۔ سوچ گوشی شی ہمنی گران ہمشی کوشاریں۔ بالاخرہ گوشتی ماتیں، بالاخرہ گوشی، نا، چے منی ماتیں، ہمشی من رد دا گوشی۔ پل ہمشی من ایر گپ دا۔ ایشان مگارچہ منا ردی مداتیں، ما 100 سال دیگہ پر راضی نہ بیت کتوں کوٹک واسطہ۔ گوشی، ہو، بلے خیر۔ واجہ بل آئی ءَ بگر پادشاہ ءَ، اے ملک ءَ پادشاہ دگہ ءَ۔ پادشاہ، پادشاہ چوکے نوجوانے ءَ۔ آمادہ نی۔ بالاخرہ پادشاہ وتی نوکر ءَ دیم داں، برو تو اسپا بری کورا جوا آپی دے بیاری۔ نوکر ءَ دانتی۔ نوکر رو پہ اسپا آپ دے گا، اسپا آپ نہ وا۔ گوشی، اسپا سوبی تانی آپ نہ وارتا۔ چطور نوکری آپ نہ وا؟ گوشی، نزاناں واجہ، آپ نہ ورگے۔ برتا آپ ورگا آپ نہ وا۔ کورا اے دیم آ دیما چاری۔ بچک کمکے فہمیدہ بی، پادشاہی چوکے بی، و فہمیدہ دانائی بی۔ گوشی، بریں باریں من تو۔ بچک اسپا سوار بی، واجہ وت نوکر ہمراہ بیں، رواں ہمودا۔ چاری، اسپا ہرچکا اسپا آپ نہ وا۔ چما سک کورا چارگیں چار، اوہ، چیزے گروک ورگیں آپا۔ نوکر دیم شو برو، چا چیزے اودا برگ دیم، چا چی؟ شاید اسپا ہمے چیز، اسپا ہمیدے ہمے چیزے تو برو بیاریں گروک ورگیں، چا چی آدیں کہ چی؟ رو ہمودا گندی، اوہ، کوش چمپلے کپتا۔ گری کاری دنت، واجہ اے چمپلے سورے من زان کئی گیں۔ شی بس ترا کار نہیں، بیار تی ہمیں۔ نی اسپ واجہ ما دمان آپ وا گندے، پہمیدہ مردم زان۔ واجہ آپ وارتو اسپا زیریت سوار بن پدا تراں کایاں۔ کایاں لوگا کوشا چاراں، کوش چاراں۔ وہ جنی آدمی پادشاہی چاری، پت چاری۔ مات شاہی کوش، جنینی کوشے۔ بلے خیر، نی بچک ہج بادینی۔ اولا وہ تریزت کا زامات وشنام و تریزت کا نگروں۔ اے چمپل ہر کسی پادا پٹ بی ما ہمائی سانگ کنوں۔ بلے بلکہ کوش صاحب تا ڈکا وشی نہ، حتما یکے بیتا۔ اے کوش چہ کجا اتکا دا کپتا؟ حتما صاحبی واسطے نبی، ہمیں بازار مردمے۔ دیگہ وہ کسی پادا نبیتا، جن پری و نیارتا۔ خیر، بازار مہلوک درست وجہ توار کن چمپلے ہا۔ پادشاہ ہر کسی پادا پیٹ بی، پادشاہ چوک ہمائی سانگ کن۔ نی، ایشی گوارا مزنا۔ گنجو کہ وجہ گواری مزنا گنجو ہے۔ نی گنجو ہم مزنیں، بالاخرہ مستریں چاں، یک سال، 4-5 سال چاں مستریں۔ نی وجہ اے کلپ منی کلا مزن بی 24 دک۔ نہ، رون کم کہ 25 رون موشاں۔ جاگہ مردم گوشاں کلپ مزن موشے، کستریں بجنے کہ پچ بانا سلامت باتے۔ بلے آنگو منی کلا پچ بیاں نیم گھنٹہ ہی من جتا۔ خیر واجہ، کمتر بی شتریں۔ سلامت باتے۔ سیمی توار بندی کنے نا۔ سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔